کہ کوئی 5، 7 دیہاڑے، 10 دیہاڑے عمل کرو، ککھ نہیں رہن لگا، نہ شوگر رہن لگی، تے نہ جناب تساں کی اے۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلیاں ساریاں دوستاں، بھیناں، بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست، بھیناں، بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ ماڑے نال تکنے ہو پئے بڑی پیاری شخصیت جناب، انکل نجیب صاحب، انہاں جناب ملاقات کرساں اور اج اک خاص کم واسطے انہاں کول آئے آں، او وی جناب نال ہی تساں کی دساں۔ السلام علیکم ماما، کیا حال ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ صحت بھی ہے ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک، فرسٹ کلاس۔ تے اور کیڑا لائے ہو دکاناں پروں؟ 4 بجے آئی گیا ساں۔ 4 بجے۔ اب ماموں نجیب صاحب ساڑے کول موجود ہے، تساں دسیا سی کہ انہاں کول اساں سپیشلی اج کم آئے ساں۔ کم اے ہے جناب، ساڑے اک جاننے آلے تے انہاں کی شوگر ہے، او میڈیسن وغیرہ یوز کری رہے، لیکن اس نے تو بعد وی انہاں نے جڑے پیر ہے او سڑنے، او سڑنے ختم نہیں ہونے۔ تے ماموں نجیب صاحب دسیا سی کہ ماڑے کول کوئی نسخہ آیا، جس نی وجہ توں اگر تساں او نسخہ اپلائی کرسو، ٹھیک ہے، استعمال کرسو، تے تساں نے جڑے پیر ہے او نہیں سڑن لگے۔ اے ماموں دسو نا، تساں کول کیڑا نسخہ آیا؟ او اے رکھنے بوٹا۔ اچھا، تے اس نا کیا او سی کہ کس طریقے نال؟ اس نے یہ پتر پتر جے کھوئی نا۔ جی۔ ترے ترے چار چار پتر پیراں نے تھلے رکھی تے جلاون لائی۔ جی۔ تے دیہاڑی بوٹ لائی کنو۔ ٹھیک ہے۔ ادھر گھراں نا کم کاج یہ وہ جڑا ہی بندہ جس کے جی، جی، کوئی آ۔ جی۔ وہ پیراں نے تھلے رکھے رکھے۔ صحیح۔ یا وہ سمجھو مس ہوئی جان۔ صحیح۔ وہ کڈی سٹی اڑو ہور وائی کنو۔ اچھا، اچھا۔ تے ایک 5، 7 دیہاڑے، 10 دیہاڑے عمل کرو۔ ککھ نہیں رہن لگا، نہ شوگر رہن لگی، تے نہ جناب تساں کی اے کوئی پیر سڑن لگے۔ صحیح۔ اچھا، اے کوئی بوٹی ہے؟ ہاں، ہاں۔ اس نا ناں کیا آ؟ اکثر ناں ایسے جی؟ کہ آنے تھتھورا ہے۔ تھتھورا؟ تھتھورا زہر ہونا ہے۔ اچھا، تھتھورا۔ ہاں۔ اے صرف پیراں ہٹھ رکھنا ہے، اس کی کھانا نہیں؟ کھانا نہیں۔ ٹھیک، ٹھیک۔ کسے صورت وچ اس کی استعمال نہیں کرنا۔ نہیں کرنا۔ صرف اے آ کہ پیراں نے ہٹھ تساں اس کی صرف رکھنا۔ ٹھیک۔ تے اے ہن تس، جی، جی۔ سرے کی زیادہ اگ پینی۔ جی۔ سر زیادہ بھارا رہنا۔ جی۔ مطلب ہے درد رہنا۔ جی۔ اس کی پانی کڈو اس نا صحیح۔ پتلا نا۔ اچھا۔ اس پانی نال جے کدا زمانے مہند نہیں تھی ہونی۔ جی، جی۔ اس پانی نال مہند کی گھولو تو سرے کی لاؤ۔ اچھا، اچھا۔ اس نے جو پانی کڈی تے وچ مہندی مکس کری تے او سرے ہی لا تے اس نے نال او سر جڑا تپنا او ٹھیک ہوئی جاسی۔ کیمیکل والی مہندی نہیں، پتراں والی مہندی جڑی ہونی ہے، اصل مہندی۔ اچھا، اچھا۔ او جڑی پیکٹاں وچ بند ہونی۔ ہاں، اصل مہندی۔ اصل مہندی، ٹھیک۔ گھولی تے لاسو، اک دو واری لاسو تے سر وی ٹھیک ہوئی جاسی۔ اچھا، سر وی۔ ڈپریشن نہیں ہونا سرے کی۔ جی، جی۔ او وی ختم ہو جانا۔ اچھا، اچھا، زبردست۔ ہاں۔ تے ہن اساں دسو نا کہ اے کیڑی بوٹی ہے؟ اے دکھ لینا، اے دکھ۔ اسی تتورا آخنے نا، اے دکھ۔ اے دکھ بوٹی ہے جی، اس کی تتورا؟ ہاں، تتورا آخنے جناب اس کی۔ تے اے دسنے کہ تساں رکھنی ہے جی۔ اے بوٹا، بوٹا ہی پیراں ہٹھ۔ تے اے نال اس نے اے کیا چیز لگی وی اس؟ اے پھل ہے نا اس نا۔ اچھا، اچھا، اچھا۔ اس نے وی بڑے کم نی چیز ہے کہ۔ ٹھیک، ٹھیک۔ اے تو کچے وٹی گندے تے۔ او، اچھا، اگر اے دسنے ہو کہ پیراں ہٹھ رکھنا ہے تے اس نے آرام آئی جاسی۔ چلو جی، انشاءاللہ ماما اساں اگر آرام آیا نا مریض آئی، تے تساں کی دساں کہ واقعی ہی اساں کی اس نا فائدہ ہویا۔ بنائی کہ نہیں آئی نا؟ جی، جی، بالکل۔ او پھر اساں اپنے تکنے آلیاں کی وی دساں کہ اے جڑا تتورا آ، اے تساں اگر اساں کی آرام آیا مریض کی، تے پھر انشاءاللہ تساں کی وی اساں دساں، تے انشاءاللہ تساں وی استعمال کرسو۔ تے اللہ پاک نی ذات ساریاں کی صحت دے۔ تے اے شوگر بڑی بری بیماری ہے جی۔ جی، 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 بالکل۔ تے اے ماما تکو نا شوگر بہت زیادہ نہیں پھیلی گئی؟ پھیلی گئی نا، شوگر کیا دساں ہن؟ کوئی لوگ پرہیز ہی نہیں سارا کرنے نا۔ جی۔ ہاں۔ تو استعمال کرو نا، تساں جی۔ آخو شوگر کیا چیز ہونی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ آنے کہ اے کوئی آرگن ہونا ختم ہوئی جانا، تے اس نی وجہ توں اے شوگر ہونی۔ سارا کچھ بندے نے اپنے کول ہونا۔ جی۔ اے گل بنتی ہے خالی۔ جی۔ تے ڈاکٹراں کی پاگل بنایا، ڈاکٹراں کے لوکاں۔ صحیح۔ ہاں۔ پیسے کی نہیں ہے، شوگر، شوگر، شوگر لائی نے۔ صحیح۔ شوگر چیز کیا ہے، مار رہے ہیں۔ ٹھیک، ٹھیک۔ اے ماما دسنے جی، انہاں کوئی شوگر کوئی ایسی چیز نہیں۔ شوگر نا علاج ماشاءاللہ انہاں لوڑی کیندا۔ تے اساں استعمال کرساں۔ استعمال تو بعد اگر آرام آیا تے ضرور جناب تساں کی وی دساں کہ اے تساں وی استعمال کرو۔ جتنے وی مریض ہے شوگر نے، انہاں واسطے اسپیشلی انہاں کی دساں کہ تساں اے استعمال کرو۔ اے دکھ جناب اس کی تتورا ناں کینا ہے۔ اے جڑی بوٹی ہے، اے دکھ تساں چیک کرنے ہو پے اس نے نال، اے کوئی دسنے کوئی پھل وی ہے اس نا۔ اے زہریلی ہے، کھانی نہیں بالکل۔ تے باقی اس کی کوئی تتورا ناں نا، اے بوٹی نا اس نا ناں آ۔ تے اے اگر تساں پیراں ہٹھ رکھسو تے دسنے کہ شوگر نا جڑے پیر سڑنے، او تساں کی آرام آئی جاسی۔ باقی اساں نے جڑے مریض ہے انہاں کی دیساں۔ اللہ پاک نی ذات سارے جتنے مریض ہے کل انشاءاللہ، انشاءاللہ ضرور نال میں ویڈیو پیغام وی دیساں۔ جی، جی، انشاءاللہ۔ باقی جتنے مریض ہے اللہ پاک نی ذات ساریاں کی صحت یابی عطا فرمائے۔ بالکل جناب، شفیق مغل صاحب ساڑے کول موجود ہے۔ السلام علیکم۔ السلام جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر الحمدللہ۔ صحت پی ٹھیک ہے؟ شکر اللہ پاک نا۔ باقی سناؤ، کم کاج ٹھیک جائی رہیا؟ شکر الحمدللہ۔ باقی یہ ڈیم نے حوالے نال دسو، بڑیاں رونقاں ہی ہن، تے یہ ڈیم کتنا تقریباً روزانہ اپر اچھنا؟ روزانہ تقریباً فٹ، 1.5 فٹ چڑھی اچھنا آ۔ صحیح۔ تے باقی جناب اللہ نا بڑا شکر ہے، اساں مچھی، اساں تو کونا جانے، بس ساڑے دوست احباب جڑے، صحیح۔ او جناب روز ڈیلی جانے۔ صحیح، چلو کھانے واسطے مچھی ملی جانی۔ کلو اپنے کھانے واسطے جناب بہترین نظام ہوئی جانا۔ صحیح۔ بڑا اللہ نا کرم ہے، اساں کی بھی لبھی جانی۔ جی، جی۔ تازی مچھی۔ صحیح۔ اساں کی دور جانے نی لوڑ ہی کونی۔ اے بڑی زبردست ہے، چلو تازی مچھی اگر گھرا چوں ملی جائے منگلا ڈیم۔ نظام ہے، بڑا زبردست ہے۔ ہاں، نہیں تو بعض اوقات اے ہونا کہ تساں اگر مچھی کنے ہو تے اے تساں کی لبھسی، جڑی دکاناں پروں، ہاں، او فریز ہوئی وی ملی۔ لیکن اساں کی تو بالکل تازی لبنی ہے۔ ہاں، اس نا کوئی مقصد نہیں۔ نہ، اس نا فائدہ کوئی نہیں۔ اساں تو جناب بڑا اللہ نا شکر ہے، بڑا کرم ہے۔ اے ٹھڈیاں ہواواں، صحیح۔ اے نظارے، اے کسا کسا کی نصیب ہونا۔ جی، اے دسو کہ اتھے کوئی ڈیمے پر کنک شنک وی راہنے ہونے ہو کونی؟ اساں تو کونی راہے، ساڑے چاچا ہور راہنے ہونے، او جنوں کونی کوئی پانی جلدی آئی گیا۔ اچھا، اچھا۔ جس ادھروں لیٹ لتھا سی۔ جی۔ تے ادھروں ہن جلدی وی آئی گیا۔ ٹھیک، انہاں ٹھیک۔ جڑی راہی سی، او کپی کو تقریباً 6، 7 من ہوئی گئے نے۔ اچھا، او ہوئی گئی نے، گواہی ہوئی گئی؟ ہاں، اس نی؟ گواہی ہوئی گئی۔ وہ بعض اوقات ہوئیاں جڑیاں دوسرے ڈیم وچ کنکاں سی، او کچیاں ہی ڈبی گئیاں نا۔ کچیاں کوئی ڈبی گئیاں، کوئی اپنیاں سنوں صحیح ہوئی گئیاں۔ اس کوٹھے سیاکھ آلے پاسے وی ٹھیک ہوئی گیا نظام۔ اچھا، اچھا، ادھر وی ٹھیک۔ ادھر لوکاں کپی کیتیاں یا کوئی ڈبی گئیاں نے؟ پہلے جڑی سرے آلی سنوں نا، جی، جی۔ او ہے سنوں کوئی تھوڑیاں کچیاں کوئی ڈبی گئیاں۔ اچھا، اچھا۔ جڑی اپریاں سنوں تقریباً ساریاں تیار ہوئی گئیاں۔ ٹھیک۔ تے الحمدللہ لوکاں صحیح جڑا نا اپنا رزق۔ چلو، اچھی گل ہے کہ جڑا انہاں محنت کیتی وی ہونی، انہاں چلو رزق لبھی گیا ہے، ہاں، صحیح۔ اچھی چیز ہے۔ بالکل۔ تو بڑی مہربانی تساں نی جڑا ٹائم دتا تساں جناب۔ تساں لیٹ ہونے ہو، نماز پڑھنی تساں، ٹھیک ہے، تساں جائی سکنے ہو۔ باقی جناب ہے ماموں نجیب صاحب وی ساڑے کول موجود ہے۔ اے ماموں کھمبے نال کھلتے وی ہو تے اچھا نہیں سنا، سائیڈ اپر ہوئی جاؤ، بعض اوقات اے ارتھ ہونا نا۔ تے او کوئی پتہ نہیں ہونا پھر اگلی گل ہے نا۔ ماشاءاللہ تو کول بڑیاں رونقاں ہیں مچھوے شچھوے ڈیماں پر۔ تے اے باقی اے ٹھنڈیاں ہوا، تساں اتھے ہوا ٹھنڈی لگنی ہوسی راتیں۔ زیادہ گرمی ہونی جی، اتھے بہنے آں نا۔ صحیح، صحیح۔ ہاں۔ اچھا، اے راتیں تقریباً نمازاں تو بعد اتھے کوئی کھلنے ہوسو کوئی چند دے منٹ؟ 11، 11:30 بجے اتھے نا۔ اچھا، اچھا۔ راتیں اتھے ویلا اک تھوڑا لگا رہنا۔ صحیح، صحیح۔ اک تو کوئی گپ شپ ہوئی جانی تے دوسرا ہے کہ ٹھنڈی ہوا لگنی۔ ہاں، ٹھنڈی ہوا۔ صحیح۔ تازی ہوا، فریش۔ تے تساں وی راہی سی کنک کونی؟ راہی سی نا۔ اچھا، ہوئی نے؟ ہاں۔ ہوئی گیا کوئی پنج چھ توڑے۔ اچھا، پنج چھ۔ کوئی گھٹ ہی ہوئی نا۔ گھٹ۔ حالے پچھلی دفعہ اگر تکیا تساں کافی زیادہ ایریا راہیا سی۔ بہت زیادہ ہوئی سی۔ پچھلی دفعہ ٹھیک ہوئی گئی سی۔ ہاں۔ تو باقی یہ دسو کہ ریت جڑی نکتی جنوں کوئی ول نکتی یا کوئی حساب نہیں ہوئی؟ حساب نہیں، برابر ہی ہویا نے کم۔ اچھا، اچھا، اچھا۔ اصل پانی اس دفعہ، اک تو کنکاں وی کونی ہون دتیاں پانی ہے۔ تے دوسرا آیا کہ پانی مڑی واپس وی جلدی آئی گیا۔ جی، جی۔ صحیح۔ ہن یہ ہے کہ ریت پانی اس لیے جی بڑی دیر بعد پانی چڑھنا ہونا نے نا۔ جی۔ تے جنوں ذرا جلدی چڑھی گیا۔ اچھا، اچھا، ہاں۔ جلدی ہو۔ یہ کتنے اک ٹائم اچ اتھا اوپر آئی جاسی؟ یہ اگر لگی جاسی 2 اک مہینے۔ ہاں، 2 اک مہینے۔ ہاں، اوہ ساونے پادری او چپر اچھسی۔ توڑ پہنچی۔ تے جسلے فل اچھنا تے کیڑی جگہ تقریباً ہونا؟ اے تکنے نا روڈے نا آخری سرا تک۔ اچھا، اچھا، اے جیڑی روڈ نیچے جانی، او آخری سرا دسنا۔ تھوڑا زوم کری نا۔ ٹھیک، اے جیڑا آخری سرا دسنے جی، اتھے تک۔ اے پانی دسنے۔ ہاں۔ 1242۔ ہاں، 1242۔ ٹھیک، 1242 جناب، اس تک۔ اے جیڑا روڈ بنتا وا، ہاں، ہاں۔ اے او ریتو والا، ہاں، ریت ٹریکٹر، ہاں، ٹھیک۔ ریتو والا۔ حالے اچھا، اے روڈ ڈبا کونی؟ ہاں۔ ماڑا ذہن اے سی نی کہ پانی کافی زیادہ اوپر آئی گیا تے ڈبی گیا ہوسی۔ نہ، نہ، اے ٹھیک آ گیا۔ صحیح۔ باقی بڑی مہربانی ماموں، تساں اے ساڑے جڑا اساں کی مسئلہ سی، اے شوگر والا، اے تساں اس نا حل اساں کی دسیا، تے اے تساں نی بڑی مہربانی، اللہ تساں کی خوش رکھے۔ بوٹا بھی دساں کیا کرنا۔ باقی جناب، اے تکی کنو، اے سورج، سورج نال ہی جناب، اے نیچے تکو منگلا ڈیم، منگلا ڈیم نی جناب اوورآل صورت حال تکی کنو۔ ماشاءاللہ منگلا ڈیم نیاں رونقاں، اساں جناب موجود ساں محلہ نئی آبادی اتھے۔ تے اتھوں جناب تساں کی منگلا ڈیم نی صورت حال دسنے آں پئے، بڑیاں رونقاں جناب ڈیم اپر، بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا چلنی پئی، بڑا سوہنا اور بڑا پیارا منظر جناب۔ جس طرح ماموں نجیب دا صاحب دسیا کہ اس جگہ جتھے میں کھلتا واں، اتھے دسنے اساں تقریباً 10، 11 جیاں اتھے موجود ہونے آں، گپ شپ ہونی ہے، باقی ہوا ٹھنڈی لگنی ہے۔ تے باقی جناب اتھے تساں کول اجازت گھنساں۔ کل انشاءاللہ ایک نئے ولاگ نال تساں نال ملاقات ہوسی، ملساں ایک نئے ولاگ نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت، اللہ حافظ۔